میں ہاں مانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو، ویڈیو ساݙی شروع کوں اینڈ تک ضرور ݙیکھسو۔ اڄ ساݙا وزٹ جیڑھا نا وت وی دربار دا ہے پیا۔ اتھاں ترے، ݙو چار وزٹ اساں کیتن درباریں دے۔ اے وی وزٹ اساں کریندے پئے دربار دا۔ کیڑھی دربار؟ دربار دا ناں کیا ہے؟ لال بادشاہ ہے؟ دربار دا ناں کیا ہے؟ لال بادشاہ۔ لال باغ۔ لال باغ۔ اے دربار ہے، اتھائیں آئے کھڑے سے۔ اڄ ساݙی ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ موٹو ہے نا، موٹو بھائی۔ قصبہ اتھے وی ہو جاݨا ہے۔ ہݨ کتھاں ویندے پئے سے؟ او لال باغ جتھاں ہے، مانا کھوہ ہے، چشمہ۔ چشمہ، چشمہ۔ اچھا۔ چشمے تے ڄلدے پیوں۔ اچھا۔ جتھاں قلندر شہباز پاݨی، پاݨی نکتا ہے، مانا اوندے وچ اتنی شفا ہے۔ لت ماری ہے۔ ہاں، ہاں۔ نہ، بیٹھا ڳیا تلے۔ تلے؟ نہ، نہ، لت ماری ہے، پاݨی نکتا ہے، بھلا وضو وضو کیتا ہے۔ ہݨ اچھا، او نماز واسطے وضو کیتا ہے۔ پر اوندے واسطے جیکا ہے مانا ہݨ اتھوں لت ماری۔ ہاں، سائیں۔ سائیں۔ قلندر شہباز۔ شہباز قلندر لت ماری۔ او ݙیکھدی پئی نا، اوئے، اوئے، اوئے۔ او اتھاں۔ شہباز قلندر ماری تلے لت۔ ہاں، او چشمہ ہے مانا، اتھے چشمہ ہے۔ چشمہ نکل آئے، تلوں پاݨی نکل آئے، تلوں۔ سبحان اللہ۔ اور اوندے وچ جیکا ہے مانا، ہݨ جے کوئی بیماری ہے یا کجھ وی ہے، اور اسے تڑ کریندے۔ تڑ، یعنی کہ دھاندن، تڑ دا مطلب ہے کہ اے آہدے پن دھاندن، دھاں کے نہا کے رہی۔ انہاں دی بیماری شماری ختم تھی ویندی ہے۔ جو وی تکلیف ہووے، ختم تھی ویندی ہے۔ پھوڑڑی جیکی وی ہے، او ختم تھی ویندی ہے۔ اچھا، کوئی بندہ کالا ہووے تے ول دھاوے چا، چٹا تھی ویسی؟ ہاں۔ کوئی بندہ کالا ہے، ہاں۔ او دھاوے چا، چٹا تھی ویسی؟ نہیں، نہیں، اے اساں نہیں آکھ سڳدے۔ اچھا، بیماری والے صرف؟ بیماری والے۔ اچھا، چلو، شکریہ۔ ماشاءاللہ، ٻہوں بندے ہن پئے جیڑھے آہدے کھڑن بھئی شہباز قلندر نا تلے وضو واسطے پاݨی کیا نہیں، اوں تلے لت ماری ہے، اوندی لت دی وجہ کولوں پاݨی ابھرا ہے، اوں ول وضو کیتا ہے نماز واسطے۔ سبحان اللہ، حیرت دی ڳالھ ہے، تہاکوں ݙکھینے آں اڳوں۔ کھوہ ہے پیا، کھوہ بݨ ڳئے، پاݨی ہے، ݙکھینے آں تہاکوں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے، ساݙی ویڈیو کوں لائک تے سبسکرائب ضرور کریسو۔ کتنے گولیاں؟ کتنے گولیاں؟ گولیاں کتنے ہیں، ݙساؤ۔ ہک کوں ݙو بݨیندے پئے۔ اے کیا تے گولیاں استاد؟ سائیں جے وار مبارک ہن، سائیں دھمال کئیں پاݨی دا چھٹا کریا پاݨی۔ سبحان اللہ۔ کیا درد۔ پاݨی کڈھو تے اعتبار نہ تے اتے کڈھن پیا مانو بابا، اساں کڈھے۔ کیسے قلندر شہباز جے مطلب پاݨی کوں لت ماریا نا، ولا اوندے عمر کھڑیا نا، ولا پاݨی دے چھنڈے کریاں، ولا اوندے روڑیاں بݨ ڳئے۔ روڑیاں بݨ ڳئے۔ ہاں، اینکوں ولا کھوئیندے۔ دھمال کھیݙیا۔ ہاں، دھمال۔ جیڑھے پاݨی نکلیا۔ ہاں، پاݨی نکلے اوندے روڑیاں بݨ ڳئے۔ آہدے پن جیڑھے پاݨی نکلے نا، اوں دھمال کھیݙیے، دھمال جو کھیݙیے، چھنڈکے جیڑھے ہن، ایݙے ایݙے ڳئے۔ اوندی وجہ کولوں او داݨے بݨ ڳئے، چھنڈکاں جیڑھے ہن، سݙینے آں اساں، او داݨے بݨ ڳئے۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ہم پیر پہ آئے تھے، یہ شیلی ہے اور پیر ادھر سرائیکی میں بات کرو، سرائیکی میں ہمارے کو نہیں آتی۔ ہمارا چینل سرائیکیوں کا ہے، اردو کا نہیں ہے۔ نہیں، ہمارا سرائیکی ہمارا ولاگ اردو کا نہیں ہے، اردو کا نہیں ہے۔ ہم سندھی ہے نا۔ سندھی کا نہیں ہے، سرائیکی کا ہے۔ بتاؤ، ادھر عورتیں نظر آ رہی ہیں۔ سرائیکی نہیں آتی نا۔ بند کر، بند۔ جتھاں اساں ویندے پئے ہیں، اے جگہ ہے، اتھائیں ہے کھوہ۔ سب کلوز کر کے ݙکھینے آں۔ ارے چپ نا۔ تہاکوں ضرور ملسوں۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔